ئاكامنىڭ كۈندىلىك خاتىرىسى. يەتتىنچى قىسىم. قۇياش نۇرىنىڭ بىنا دېرىزىسىدىن ياتاق ئۆيۈمگە چۈشۈشىدىن ئېرىنچەكلىك بىلەن كۆزۈمنى ئۇۋىلاپ، قانىتىنى كەڭرى ئاچقان كەپتەردەك بىرنى ئەسنىۋېتىپ، ئۇيقۇچان كۆزلىرىمنى يەنە بىر قېتىم ئۇۋىلاپ، ئاستا تۇردۇم. كىيىملىرىمنى كىيىپ، دېرىزىدىن قورۇ ئىچىگە قارىدىم. قۇشلارنىڭ يېقىملىق سايراشلىرى بۇ قورۇ ئىچىنى بىر ئالغان ئىدى. كىشىلەر ئەتىگەنلىك چېنىقىشنى باشلىۋەتكەن ئىدى. قۇياشمۇ بارا-بارا يەر-جاھاننى ئۆزىنىڭ ئىللىق نۇرى بىلەن ئىللىتماقتا ئىدى. ياتاق ئۆيۈمدىن چىقىپ قارىسام، ئاكام ئاللىقاچان ئىشقا كېتىپ بولغان ئىكەن. مەن ئاكام تەييارلاپ قويغان ئىسسىق بىر ئىستاكان سۈت، بىر تال تۇخۇم ۋە ئىككى بولكىنى يەپ بولغاندىن كېيىن پەسكە چۈشتۈم. سىلەرگە ئۆزۈمنى ۋە ئاكامنى بىر تونۇشتۇرۇۋېتەي. ئىسمىم سىراجدىن، ئۆيۈم ئاقسۇدا. ئاكام بىلەن ئىككىمىز ئاقسۇ شەھىرىدىكى بىنا ئۆيدە تۇرىمىز. دادام ئاپاملار يېزىدىكى ئۆيدە تۇرىدۇ. ئۆزۈم ناھايىتى شوخ، خۇشچاقچاق، چىقىشقاق، سەمىمىي، ۋەدىگە ئەمەل قىلىدىغان بىر كېلىشكەن بالا. ئاكام بىر خەلق ساقچىسى. بەزىدە ئاكامغا قاراپ، مەنمۇ بىر ساقچى بولۇشنى ئويلاپمۇ قالىمەن. قورۇ ئالدىدىكى ئورۇندۇقتا ئولتۇرۇپ، ئاسماندىكى غەمسىز، ئەركىن ئۇچۇپ يۈرگەن قۇشلارغا قاراپ مەستلىكىم كەلدى. تۇيۇقسىز 2 يىلنىڭ ئالدىدىكى بىزنىڭ مەھەللىدە ئادەمنىڭ تېنىنى شۈركەندۈرىدىغان ۋەھىمىلىك ۋە بىر سىرلىق بىر ۋەقە ئېسىمگە كەلدى. ۋوي، سىراجىدىن ئاداش! تۇيۇقسىز ئارقامدىن چىققان ئاۋازدىن چۆچۈپ، ئارقامغا قارىدىم. ئاداش، سەنمىتىڭ؟ ئادەمنى ئەجەبمۇ قورقۇتتۇڭ. ھېي، بۇنداق چۆچۈپ كەتكىنىڭدىن قارىغاندا، سەن بىرەر قىز بالىنى ئويلاپ ئولتۇردۇم دېگىنە. بولمىسا سەن بۇنداق ئاۋۇ قىز بالىلارغا قاراپ ئولتۇرمايتتىڭ. ھە؟ نېمە؟ قارا مانا، مەن دېدىمغۇ، دەرۋەقە شۇنداقكەن. ھەي، سېنى! بۇ ئورۇق، ئېگىز، قامەتلىك، چىرايىدىن سەمىمىيلىكى، خۇشخۇي، چىقىشقاق بۇ دوستۇمنىڭ ئىسمى ئابدۇۋەلى بولىدۇ. مېنىڭ يېقىن دوستۇم دېسەم ئارتۇق كەتمەيدۇ. ئۇنىڭ بىلەن خەتەرلىك ۋاقىتلارنى بىللە ئۆتكۈزگەن ئىدىم. تاس قالغان ئىدىم ئۆلۈپ قالغىلى. گەرچە ئۇ ئىشلارنىڭ يۈز بەرگىنىگە 1 يىلدىن كۆپرەك ۋاقىت بولسىمۇ، يەنىلا ماڭا تۈنۈگۈن يۈز بەرگەندەكلا تۇيۇلىدۇ. داۋاملىق مېنى مۇشۇنداق چېقىۋالىسەن-دە سەن. ئويلاپ باقمامسەن؟ ئۆزۈڭمۇ ئىنكار قىلغان تۇرساڭ، يەنە كېلىپ داۋاملىق قىز بالىغا قاراپ ئولتۇرىسەن-دە. ۋەلى، سېنى، خەپ سېنى، خەپ، ھە؟ شۇنداقتا، ئاداش. ئۇ مەن بىلەن شۇنداق قېيىشىپ قويىدۇ. قېنى، كېلە، ئولتۇرە، ئاداش. ئەتىگەندە خىياللار دۇنياسىغا غەرق بولۇپ كېتىپسەنغۇ، ئاداش. شۇ قارىسام، بۈگۈن ھاۋامۇ ياخشى، يەنە مېنىڭ كەيپىياتىممۇ ياخشى. گەرچە يېزىنىڭ ھاۋاسىدەك ساپ بولمىسىمۇ، ئازراق بولسىمۇ ھاۋا يەي دەپ ئولتۇردۇم، ئاداش. ھە، راست. دېمىسىمۇ، شەھەرنىڭ ھاۋاسى بىلەن يېزىنىڭ ھاۋاسىدا ئاسمان-زېمىن پەرق بار. يەنىلا يېزىنىڭ ھاۋاسىغا نېمە يەتسۇن، ئاداش؟ بىرەر كۈنىسى ئۈچىمىز بىللە يېزىغا بېرىپ، بىر ئايلىنىپ كەلسەكمىكىن دەپ ئويلىدىم، ئاداش. ناھايىتى توغرا ئويلاپسەن، ئاداش. دېمىسىمۇ، بىز ئۇ كونا مەھەللىدىن قايتىپ كەلگىنىمىزگىمۇ بىرەر يىلچە بوپ قالدى. گەرچە ئۆيدىكىلەر ھازىر يېڭى مەھەللىدە تۇرۇۋاتقان بىلەن، بىزنىڭ تەتىلدە قويۇپ بەرگەندىلا ئاران بېرىشقا پۇرسىتىمىز چىقىدۇ. مەنمۇ ئاللىقاچان ئويلىغان ئىدىم، لېكىن ساڭا دەيمەن دەپ، ما ئىشلارنىڭ جىقلىقىدىن ئۇنتۇپ قاپتىمەن. مانا، بۈگۈن ئاخىرى كۆڭلۈمدىكى گەپنى دېدىڭ، ئاداش. ئەمىسە، ئەلمۇرات كەلسە دەپ باقساق. مەندە چاتاق يوق، ئاغىنىلەر. تۇيۇقسىز يېنىمدىكى دەرەخلەرنىڭ ئارقىسىدىن ئاڭلانغان ئاۋازدىن ئابدۇۋەلى بىلەن ئىككىمىز تېزلا ئارقىمىزغا قارىدۇق. ئەسلى كىمكى دېسەم، دوستۇم ئەلمۇراتكەن. بۇ دوستۇم ئاشۇ كونا مەھەللىدىكى سىرلىق ئىشلاردا ھايات-ماماتلىقتا بىللە بولغان دوستۇم ئەلمۇرات. ئۇمۇ كېلىشكەن، قاۋۇل، تەمبەل، خۇشچاقچاق بالا ئىدى. شۇنداق قىلىپ، قاچانلىققا بارىمىز ئەمسە؟ ئەلمۇرات شۇنداق دېگىنىچە دەرەخلەرنىڭ ئارقىسىدىن چىقىپ، بىز بىلەن كۆرۈشتى. قاچانلىققا باراتتۇق؟ يەنە بىر ھەپتىدىن كېيىن بارساق بولارمىكىن؟ سىلەرچە قانداق، بۇرادەرلەر؟ ماقۇل، ئۇنىڭدا چاتاق يوق، ئاداش. مەندىمۇ چاتاق يوق، ئاداش. ئەمىسە شۇنداق بولسۇن، ۋاقتى كەلگەندە مەن سىلەرگە خەۋەر قىلىمەن، ئاغىنىلەر. مەن شۇنداق دېدىم. ئۇلارمۇ ماقۇل بولۇشتى. ئارىدىن ۋەلى سۆز باشلاپ قالدى. يا ئاغىنىلەر، ئۇ ئىشلارنىڭ يۈز بەرگىنىگىمۇ بىر يىلچە بولدى. مېنىڭ شۇ تاپ ئاشۇ كونا مەھەللىگە بىر بېرىپ، ئۇ كونا مەھەللىنىڭ ھازىرقى تۇرقىنى بىر كۆرۈپ باققۇم بار. ئۇنداق دېسەڭغۇ، ئاداش، مېنىڭمۇ ئۇ كونا مەھەللىنىڭ تۇرقىنى ئوتتەكلا بىر كۆرۈپ باققۇم بار. سېنىڭچە، ئاداش، ھازىر ئۇ مەھەللىنىڭ تۇرقى قانداق بولۇپ كەتكەندۇ؟ شۇ قانداق بولاتتى؟ بۇرۇنقىدەك تۇرغاندۇ ھەرقاچان؟ ياكى ئۆزگىرىپ كەتكەندۇ بەلكىم؟ ئەمسە ئاداش، سېنىڭچە قانداق ئۆزگەرگەندۇ، ھە؟ ھە، مېنىڭچە ئۇ مەھەللە، ھېي، ماھسۇلتەكنى، ھە دەپ بەرسەم، ھەددىڭدىن بەك ئاشتى يا. قارىغاندا سېنىڭ تايىقىڭ كەم بولۇپ قاپتۇ-دە. مانا ساڭا، ھە، مانا. ئاداش، ئاداش. ئابدۇۋەلى شۇنداق دېگىنىچە ئەلمۇراتنى راسا دۇمبالىدى. مەن ئۇلارغا قاراپ ئىللىق كۈلۈپ قويدۇم. شۇنداق، ئۇ ئىككىسى ئازراق ئىشىنىڭ بارلىقىنى دەپ قايتتى. مەنمۇ بىنادىن چىقىپ كەتتىم. بەلكىم بۇ ئىككى دوستۇمغا قىزىقىپ قالدىڭىزغۇ دەيمەن. ئەمىسە مېنىڭ تۆۋەندىكى ھېكايەمگە دىققەت قىلىڭ. ئەي گۇي، نېمىشقا ماڭا تەپ دېسەم تەپمەيسەن؟ شۇنچە چاقىرساممۇ ماڭا قاراپمۇ قويمىدىڭ. نېمىشقا ساڭا تەپكۈدەكمەن؟ توپنى ساڭا تەپكۈچە ئىتقا تېپىمەن. ئى، ما سولتەكنى، قارىغاندا ساڭا ھال كىرىپ قاپتۇ، ھە؟ نېمە؟ سەن كىمتىڭ، ماڭا ھۆركىرىگۈدەك؟ مەنمۇ بوش كەلمەي ۋارقىرىدىم. ئەتراپتىكى بالىلار ماڭا قاراپ تۇرۇشاتتى. بەلكىم كىم بىلەن ئۇنچىۋالا گەپ تالىشىپ ۋارقىرىشىپ كەتكەندۇ دەپ ئويلىدىڭلارغۇ دەيمەن. ھازىر سىلەرگە دەپ بېرىمەن. بىزنىڭ مەھەللىنىڭ ئايىغىدىراق سەلىم دەپ بىر كىشى بار. ئۇنىڭ گاز تۇڭىدەك يوغان، تىراكتورنىڭ كەينى چاقىدەك يوغان بىر ئوغلى بار بولۇپ، دەل مەن بايام ئۇرۇشقان ئەزىمەت بودەك شۇ. يەنە كېلىپ ئۇ بەك ھاكاۋۇر ئىدى. ئۇ بودەك بولغىنى بىلەن توپ تېپىشنى بەكمۇ ياخشى كۆرەتتى. ھەر شەنبە، يەكشەنبە كۈنلىرى مەھەللىدىكى بالىلار بىلەن بىللە توپ تېپەتتۇق. داۋاملىق ئۇ چىدىماسلىق قىلاتتى. شۇنىڭ بىلەن ئۇ بىز بىلەن داۋاملىق ئۇرۇشاتتى. شۇ سەۋەبتىن ئۇنىڭ بىلەن داۋاملىق ئۇرۇشۇپ قالاتتۇق. مەھەللىدىكى بالىلارمۇ ئۇ ئەزىمەت بودەكتىن قورقاتتى. بىر قېتىم مەھەللىدىكى بالىلار بىلەن ئۈچ مەيدان پۇتبول مۇسابىقىسى ئوينىدۇق. 3تە 2 نومۇر بىلەن ئەزىمەتنىڭ گۇرۇپپىسىنى يېڭىۋالدۇق. لېكىن چىدىماس ئەزىمەت بودەك ئۇششۇقلۇق قىلىۋېلىپ، بىز بىلەن ئۇرۇشتى. بىزمۇ قاراپ تۇرمىدۇق، ئەلۋەتتە. بىزمۇ بوش كەلمەي ئۇلارنى راسا ئۇردۇق. كېيىن بىزنى كەنتكە ئېلىپ بېرىپ، بىزگە تەربىيە ئىشلەپ، بۇدا ئۇرۇشماسلىقنى دەپ قايتۇرۇۋەتتى. ئۆيگە كەلگىنىمدە بولسا دادامدىن بىر مۇنچە تىل ئاڭلىدىم. گەپ قىلمىسام بەك ۋارقىراپ گەپ قىلسىنا. سېنى بىر قايتىدىن ئادەم قىپ قويمىسام بولمايدىغان ئوخشايدۇ. ئاڭلا ئەزىمەت، مېنى سەندىن قورقايدۇ دەپ. گېپىمنىڭ ئايىغى تۈگىمەي تۇرۇپلا ئەزىمەت يۈزۈمگە بىر مۇش قويدى. مەن بۇ تۇيۇقسىز تەگكەن مۇشنىڭ تەسىرىدىن ئارقامغا ئۇچۇپ كەتتىم ۋە تېزلا ئۆزۈمنى ئوڭشاپ، مەنمۇ ئەزىمەتنىڭ يۈزىگە بىرنى سالدىم. ئۇنىڭ يەنە بىر قېتىم تەگكەن پەشۋاسىدىن نەچچە مېتىر نېرىغا ئۇچۇپ چۈشتۈم. مەن ئۇنىڭدەك قاۋۇل بولمىغاچقا، يەردىلا يېتىپ قالدىم. ئەتراپتىكى بالىلارنىڭ چىرايىدا قاندىنمۇ ئەسەر قالمىغان ئىدى. ئۇلار بېرىپ مېنى يۆلەشنى ئويلىغان بولسىمۇ، لېكىن بايامقى كۆرۈنۈشلەرنى كۆرۈپ قورقۇپ قالغان ئىدى. مەن ئورنۇمدىن بەك تەستە تۇرۇپ، ئۇنىڭ قېشىغا كەلدىم ۋە كۈچەپ ئۇنىڭ سول كۆزىگە قاتتىق بىرنى سالدىم. ئۇمۇ مېنىڭ ئوڭ كۆزۈمگە بىرنى سېلىپ قايتۇرۇپ بەردى. ۋە مېنى بىرنى تېپىپلا بايامقى ئورنۇمغا ياتقۇزۇپ قويدى. ئەمدى ئۆزۈڭنى بىلىپ يۈرە. بۇدا بۇ يەردە ئەمەس، دوختۇرخانىدا يېتىپ قالىسەن. ئەزىمەت بودەك ماڭا شۇنداق دەپلا قايتىپ كەتتى. ئەزىمەتنىڭ كېتىشى بىلەنلا بىر چەتتە قاراپ تۇرغان ئىككىسى يۈگۈرۈپ كېلىپلا مېنى يۆلەپ تۇرغۇزدى. ئاداش، تۇرە، ئاۋايلا ھە؟ قارا، مۇشتاقمۇ ئۇرامدۇ دەيمەن. پەقەت ئادەم ئەمەس نەرسە ئىكەن ئۇ ئەزىمەت دېگەن. ئۇ ئىككىسى مېنى يۆلەپ، ئۆيۈمگە قاراپ ئېلىپ ماڭدى. توختاڭلار، مەن بۇ ھالەتتە ئۆيگە بارسام، دادام، ئاپام مېنى تىللىشى ئېنىق. شۇڭا مەن دوستۇمنىڭ ئۆيىگە باراي. ئەمسە ئاداش، بىزنىڭ ئۆيگە بارغىن بولمىسا. شۇنداق ئاداش. رەھمەت بۇرادەرلەر، كۆڭلۈڭلار تېگىل بولدى. سىلەرنى ئاۋارە قىلماي. ھازىر دوستۇمغا تېلېفون قىلسام، ئۇ بىردەمدىلا كېلىدۇ. مەن شۇنداق دەپلا ئابدۇۋەلىگە تېلېفون قىلدىم. بىر ھازادىن كېيىن ئابدۇۋەلىنىڭ ئاۋازى ئاڭلاندى. ۋە ئاداش. سەن نەدە ئاداش ھازىر؟ مەن ئۆيدە ئاداش. بىرەر ئىش بولدىما؟ بىزنىڭ ئېتىزلىققا كېلە ئاداش. ماقۇل ئاداش، ھازىرلا بارىمەن. ئۇ شۇنداق دەپلا تېلېفوننى قويدى. تەخمىنەن 10 مىنۇت ئەتراپىدا ۋاقىت ئۆتكەندىن كېيىن، ئابدۇۋەلى موتوسىكلىتنى بوراندەك ھەيدەپ قېشىمغا كېلىپ توختىدى. ئاداش، ساڭا نېمە بولدى؟ يۈز-كۆزۈڭ ئىششىپ كېتىپتىغۇ؟ ئۇ شۇنداق دېگىنىچە يېنىمغا كېلىپ، مېنى ئۇ ئىككىسىنىڭ قولىدىن ئېلىپ، موتوسىكلىتقا ئولتۇرغۇزدى. رەھمەت سىلەرگە، بۇرادەرلەر. سىلەرنى مالال قىپ قويدۇم. سەت بولدى. ھېچقىسى يوق. ئەمسە بىز قايتايلى. ئۇ ئىككىسى شۇنداق دەپلا بىز بىلەن خوشلىشىپ قايتتى. ئاداش، زادى ساڭا نېمە ئىش بولدى؟ كىم سېنى مۇشۇنداق قىلىۋەتتى؟ ئۇنىڭغا نېمە دېيىشىمنى بىلەلمەي تۇرۇپ قالدىم. ئەزىمەت. ھېلىقى ئەزىمەت بودەكما؟ شۇنداق ئاداش. بۇ گەپنى ئاڭلاپ ئۇنىڭ ئاچچىقى كەلدى. ئابدۇۋەلى مېنىڭ يۈز-كۆزۈمگە دورا سۈركۈپ تازىلاپ قويدى. سەككىزىنچى قىسسە. بىزنىڭ ئۆيدە قونۇپ قال. بۇ ھالىتىڭ بىلەن ئۆيۈڭگە بارساڭ، داداڭ، ئاپاڭ سېنى تىللىشى تۇرغانلا گەپ. شۇنداق قىلاي ئەمىسە، ئاداش. ئۆيدىكىلىرى شەھەرگە كەتتى. 2 كۈندىن كېيىن كېلىدۇ. ئابدۇۋەلى خۇددى مېنىڭ نېمە دېمەكچى ئىكەنلىكىمنى بىلىپ قالغاندەك شۇنداق دېدى. ئەمىسە، سەن بارماپسەنغۇ، ئاداش؟ ۋە قويە، ئاداش، كېيىن ئالدىرىماي بارساقمۇ بولىدۇ. يەنە كېلىپ، بۇنداق تومۇزدا نېمە بار شەھەردە؟ ئادەم ئىسسىقتا ھاسىراپ، ئۆمىدەك بولالمايدىكەن. ئوغۇ شۇ، ئاداش. يەنە تېخى ئۇلار بىر تال سۇنى كۆتۈرۈۋالسا، كەچكىچە دۇكانغا كىرىپ بىر مۇنچە نەرسە ئالىدۇ. ئادەم ئىسسىقتا ئۆزىنى ئاران كۆتۈرۈپ مېڭىۋاتسا، ئۇ نەرسىنى كۆتۈرۈپ، ۋاي ئىشقىلىپ، ئىتنىڭ كۈنىنى كۆرىدۇ ئادەم. ناھايىتى ناۋاتتەك گەپ قىلدىڭ، ئاداش. ھە، تۇتە، مۇزدەك تازا يۈرەكنىڭ چوڭقۇر قېتىغا بارىدىغان ئىچىملىك ماۋۇ. ئاداش، مەن ئىچمەي تۇرايمىكەن؟ نېمىشقا ئەمدى؟ بۇنداق تۇرۇپ ئىچىملىك ئىچسەم، مۇشۇ يەردە ماۋۇنىڭدىنمۇ ئېغىرراق بوپ كەتمەي، ئاداش. ھېي، قارا سېنى. ۋاي، ئەنسىرىمە، ئاداش، ھېچنېمە بولمايدۇ دەيمەن. ھە، ئالە. بوپتۇ ئەمىسە، يا ئۆلۈم، يا كۆرۈم. مانا ئەمدى ئوغۇلۋالدەك ئىش قىلدىڭ، ئاداش، جۇمۇ. مەن ئابدۇۋەلىنىڭ قولىدىكى بىر بوتۇلكا ئىچىملىكنى ئېلىپ، بىر يۇتۇم ئىچتىم. دەرۋەقە، ئۇنىڭ دېگىنىدەك ھەقىقەتەنمۇ چاڭقىغان يەرگە بارىدىكەن. تەمى قانداق؟ بولامدىكەن، ئاداش؟ ھە، ئاداش، شۇنداق بەلەنكەن. تاماق يېدىڭمۇ، ئاداش؟ ئەتىگەن يېگەنچە، ئاداش. ھە، مۇنداقتا. ئابدۇۋەلى شۇنداق دەپلا يېرىم بوتۇلكا ئىچىملىكنى ئۈستەلگە قويۇپ، ئۆيگە كىرىپ كەتتى. تاماق قىلغۇچە ئاداش، ماۋۇلارنى يەپ تۇرغىن. ھەي، توختا ئاداش، كىمگە تاماق قىلىسەن؟ ئەلۋەتتە ساڭا قىلىمەن-دە ئاداش. بولدى ئاداش. گەپنى ئاز قىل. ماۋۇلارنى يەپ ئولتۇرۇپ تۇرغىن. تاماق بىردەمدىلا پىشىدۇ. ئابدۇۋەلى شۇنداق دەپ ئاشخانا ئۆيگە كىرىپ كەتتى. مەن ئۇ ئالدىمغا قويغان ئۇششاق-چۈششەك نەرسىنى يەپ ئولتۇردۇم. ھەي، مانا دوست دېگەن. يەنىلا ئادەمنىڭ كۆڭلىنى دوستى بىلىدىكەن. ئابدۇۋەلى يېرىم سائەتتىن كېيىن ئىككى تەخسە سومۇننى ئېلىپ چىقىپ، بىر تەخسىنى مېنىڭ ئالدىمغا، يەنە بىر تەخسىنى ئۆزىنىڭ ئالدىغا قويدى ۋە يەنە ئاشخانا ئۆيگە كىرىپ كېتىپ، ئىككى پىيالە بىلەن چاي ئېلىپ چىقتى. قېنى ئالە ئاداش، گەرچە ياخشى ئېتەلمىسەممۇ، ھەر ھالدا خېلى بىلەن قىلدىم. قېنى، چاي بىلەن يېگىن. ئاداش، نېمىلەرنى دەيدىغانسەن؟ شۇنداق ئوخشىغاندەك تۇرىدۇ. شۇ، ئاپامنىڭ يېنىدا تۇرۇپ، ئاز-تولا ئۆگىنىپ قاپتىمەن تاماق ئېتىشنى. ئابدۇۋەلى شۇنداق دەپ، ئالدىدىكى پىيالىگە چاي قۇيغاچ شۇنداق دېدى. ئاداش، سېنى تاماق ئەتكىلى سالدىم. ھە، ئۇنداق دېمە ئاداش. بىز يېقىن دوستلاردىن، بۇنچە ئىشلار مەن ئۈچۈن ھېچقانچە ئىش ئەمەس. رەھمەت ئاداش. نېمىگە رەھمەت ئېيتىسە دەيمەن؟ ئابدۇۋەلى ماڭا سەل ئاچچىقلاپ شۇنداق دېدى. ماقۇل ئاداش، ماقۇل. بۇدا دىققەت قىلاي ھە. بۇدا شۇنداق دېگىنىڭنى ئاڭلاپ قالسام، ساڭا ئىككىنچى گەپ قىلمايمەن. ماقۇل ئاداش، بۇدا ئۇنداق دېمەيمەن. بىز تاماقنى يەپ بولغاندىن كېيىن، ئىككى كۈن بۇرۇن كەنتىمىزدە ھەم بىزنىڭ مەھەللىدە بىر سىرلىق ۋەقە توغرۇلۇق پاراڭلىشىپ ئولتۇردۇق. ئىككى كۈننىڭ ئالدىنقى ئاخشىمى دادام قوشنىمىز توختى ۋە بىزنىڭ مەھەللىنىڭ مەھەللە باشلىقىمىز كەنتتىن قايتىش يولىدا مەھەللىنىڭ ئايىغىدا بىر ئادەمنىڭ جەسىتىنى بايقاپتۇ. يەنە كېلىپ ئۇ جەسەتنىڭ تۇرقى بەكمۇ قورقۇنچلۇق بولۇپ، ئۇلارمۇ قورقۇپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇلار ئۇ نامەلۇم جەسەتنى ئەمدى ئېلىشقا تەمشەلگەن ئىكەن، بىر كىشى ئۇلارنىڭ كەينىدە پەيدا بولۇپ ئۇلارغا دەپتۇ. بۇ جەسەتكە چېقىلماڭلار. ئۇ جەسەت قارغىشقا كەتكەن جەسەت. ئۇ ئىككىسى بۇ نامەلۇم كىشىنىڭ سۆزلىرىگە قۇلاق سالمايلا، بىزنىڭ مەھەللىنىڭ مەھەللە باشلىقى كېلىپ، بۇ جەسەتنى يۆتكىشىپ بەر دەپتۇ. ئۇ نامەلۇم كىشىمۇ گەپ-سۆز قىلمايلا، ئۇلارغا ياردەملىشىپتۇ. كېيىن ئۇ كىشى تۇيۇقسىزلا يوقاپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن مەھەللىنىڭ مەھەللە باشلىقى، شۇ ھامانلا سېكرېتار، كەنتنىڭ ساقچى باشلىقىغا تېلېفون قىپتۇ. ئۇلار بىردەمدە ئۇلارنىڭ يېنىغا ئۈنۈپ بوپتۇ. سېكرېتار كەنتنىڭ ساقچى باشلىقىغا ئۇ جەسەتنى بايقاش جەريانىنى سۆزلەپ بېرىپتۇ. كېيىن ناھىيەدىن ساقچىلار چىقىپ، ئۇ جەسەتنى تەكشۈرگىلى ئېلىپ كەتتى. ئەتىسى ئەمەت زاسۇ قويلىرىنى بېقىپ ئۆيگە قايتىۋاتقاندا، مەھەللىنىڭ ئايىقىدىكى چوڭ، كونا 2 مو كېلىدىغان قەبرىستانلىقتىن ئۆتۈپ كېتىۋاتسا، تۇيۇقسىز قەبرىستانلىقنىڭ قاق ئوتتۇرىسىدا بىر ئادەمنىڭ ئۆزىگە قاراپ تۇرغانلىقىنى كۆرۈپتۇ. ۋە بۇ ئاداش بۇ كېچىدە قەبرىستانلىقنىڭ ئوتتۇرىسىدا نېمە ئىش قىلىدىغاندۇ دەپ ئارتۇق ئويلىمايلا، داۋاملىق ئۆيگە قاراپ مېڭىپتۇ. ئەمەت زاسۇ يوغان قاپاق سۆگەتنىڭ يېنىغا كېلىش بىلەن تەڭلا، ئىككى قىزىل كۆينەك كىيگەن 8 ياش چامىسىدىكى قىز بالىنىڭ ئۇ قاپاق سۆگەتنىڭ يېنىدا پۇتىغا ئاياغمۇ كىيمەي ئويناۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. قىزىم، بۇنچە كېچىدە يالغۇز يۈرسىڭىز بولمايدۇ. مەھەللىدىكى لالما ئىتلار چىشلىۋالىدۇ. مەن سىلەرنى ئۆيۈڭلارغا ئاغاچ كېتەي. مېڭىڭلار. كېلىڭە، تاغا. بىللە ئوينايلى. ئەمەت زاسۇي ئۇ قىزچاقنىڭ كۆكىرىپ، ئاپئاق بوپ كەتكەن چىرايىنى كۆرۈپ سەل قورقۇپ كېتىپتۇ. ھەمدە ئۇ قىزچاقنىڭ ئاۋازىمۇ بەكلا سۈرلۈككەن. ئەمەت زاسۇي يىراق ئۇزاپ بولغان قويلىرىنى كۆرۈپ، ئۇ قىزچاققا، تېزرەك ئۆيۈڭلارغا قايتىڭلار! دەپلا قويلىرى تەرەپكە قاراپ يۈگۈرۈپ مېڭىپتۇ. ئەتە سەھەردىلا ئاشۇ قاپاق سۆگەتنىڭ يېنىدىكى ئېتىزلىقىدا ئۇ نەچچە قوي ۋە 15 كالىنىڭ ئىككى پارچە قىلىۋېتىلغان جەسىتىنى سېكرېتار كەنتكە مېڭىش يولىدا بايقاپتۇ. كەنت ئۇ قوي، كالىنىڭ جەسىتىنى كۆمۈپ بىر تەرەپ قىلدى. ئاداش، ئۇ كالا قوينى زادى كىم ئۆلتۈرۈۋەتكەندۇ؟ ئابدۇۋەلى گەپ باشلىدى. ۋاي تاڭ ئاداش، قايسى ھايۋان قىلدىكىن؟ كەنتتىن قاتتىق ئىزدەۋاتىدۇ. بەلكىم بىر كۈنىسى تېپىلا ئۇ گۇيلار. تاڭ ئاداش، قانداق بولاكى جۇمۇ؟ نېمىشقا ئۇنداق دەيسەن ئاداش؟ قارا ئاداش، ئويلاپ باقە. بىر كېچىدىلا بىر ئادەمنىڭ ئۇنچىۋالا جىق قوي كالىسىنى ئۆلتۈرۈپ بولۇشى مۇمكىن ئەمەس. يەنە تېخى ئۇنچە جىق قوي كالىنى نەدىن ئەكېلىدۇ؟ شۇنداق، ئۇلار قارىغان بولۇشىمۇ مۇمكىن ئاداش. ھەئە، تۈنۈگۈن بارغان چېغىمدا ھوشىغا كەپتىكەن. دېگەنلىرىڭمۇ توغرا ئاداش. شۇغىنىسى باشقىلار نېمىشقا بايقىمايدۇ؟ ھەر بىر مەھەللىنىڭ بەش-ئالتە يەردە ئىچكى كۆزىتىش ئاپپاراتى بارغۇ. شۇنىڭغا قارىسا ھەممە ئىشنى كۆرگىلى بولىدۇ. ئۇلار قارىغان بولۇشىمۇ مۇمكىن ئاداش. بەلكىم شۇنداقتۇ ئاداش. ھە راست، جۈرئەت ھوشىغا كەپتىمۇ؟ ھەئە، تۈنۈگۈن بارغان چېغىمدا ھوشىغا كەپتىكەن. جۈرئەت مەھەللىمىزنىڭ مەھەللە باشلىقىنىڭ ئوغلى بولۇپ، بىز بىلەن تەڭدىمەتلىك. ئۆلۈش كۈنى كېچىدە كەنتتىن ئۆيگە كېتىۋاتقاندا، ھېلىقى قاپاق سۆگەتنىڭ ئەتراپىغا كەلگەندە، دادىسىنىڭ ئۆزىنى چاقىرغان ئاۋازىنى ئاڭلاپ، ئارقىسىغا قاراپتۇ. بىر ئېتىزنىڭ يېنىدىكى كىچىك سۆگەتنىڭ يېنىدا ئۇنىڭ دادىسى، يەنى بىزنىڭ مەھەللىنىڭ باشلىقى تۇرۇپتۇ. ھە، دادا، يىغىن بار دېگەنتىڭىزغۇ؟ يىغىن ئەمەلدىن قالدى، ئەتە ئاچىدىغان بولدى. ئۇنىڭ ئاۋازى بەكمۇ ۋەھىمىلىك چىقىپتۇ. سەن بۇ گۆشنى ئېلىپ، ئۆيگە ماڭغاچ تۇرغىن. ھە، ماقۇل دادا. جۈرئەت دادىسى بەرگەن بىر قاچا خالتىدىكى گۆشنى ئېلىپ، ئۆيگە قاراپ مېڭىپتۇ. ئۇ ئۆيگە كەلگەندە بولسا، بىر سىرلىق ئىشنى كۆرۈپتۇ. يەنى جۈرئەتنىڭ دادىسى ئۆيدە تاماق يەپ ئولتۇرغۇدەك. بۇنى كۆرگەن جۈرئەتنىڭ چىرايى تاتىرىپ كېتىپتۇ. دادىسى بالىسىنىڭ قولىدىكى قارا خالتىنى كۆرۈپ، ھەيران بولۇپ سوراپتۇ. بالا، ئۇ خالتىنى سىزگە كىم بەردى؟ سىز؟ جۈرئەت شۇنداق دەپلا ھوشىدىن كېتىپتۇ. ئۇ خالتىنى ئېچىپ قارىغۇدەك بولسا، خالتىنىڭ ئىچىدىكى باشقا نەرسە بولماستىن، بەلكى بىر قانغا مىلەنگەن ئىككى كۆزى يوق بىر ئادەم بېشى ئىكەن. ئاداش، جۈرئەتنى كەچتە ياكى ئەتە بېرىپ يوقلاپ كېلەيلى. ھە، بولىدۇ ئاداش. ئاۋۋال سەن ساقايغىن، ئاندىن بارساقمۇ بولىدۇ. بۇنداق بارساڭ، دوختۇرخانىدا ئۇزاقراق يېتىپ قالىسەن. ئاداش ئابدۇۋەلى، سەن ئۆيدە بارمۇ ئاداش؟ ئابدۇۋەلى! تۇيۇقسىز جۈرئەتنىڭ ئاۋازى ئاڭلاندى. مانا ئاداش، كەلدىم. ئابدۇۋەلى شۇنداق دەپلا بىرنى كۈلۈپ قويۇپ ئىشىكنى ئاچقىلى ماڭدى. ئۇلار كۆرۈشۈپ يېنىمغا كەلدى. سېنى بىزنىڭ ئۆيگە قانداق شامال ئۇچۇرۇپ كەلدى ئاداش؟ قايسى شامال ئۇچۇرۇپ كېلەتتى؟ شۇ سېنىڭ شامىلىڭ بولمامدۇ؟ قارا سېنى. ھەممىمىز قاقاقلاپ كۈلۈپ كەتتۇق. ئەمدى شۇ سىلىنى نېمە ئىش قىلىۋاتىدىغاندۇ دەپ كېلىشىم. ئىككى-ئۈچ كۈننىڭ ياقى بەك ئالدىراش بولۇپ كەتتىم. ھە، بوپتۇ ئاداش. بىزنىڭ كەنتكە زادى نېمە ئىش بولغاندۇ ئەمدى؟ غەلىتە ئىشلار يۈز بېرىدىغان بولۇپ قالدى قارا. شۇنى بىر دېگىنە ئاداش. ئەتىگەندە دادام بىلەن قوشنىمىز داۋۇت ئاكامنىڭ ئۆيىگە بىر ئىشنى مەسلىھەتلىشەيلى دەپ كىرسەك، ئايالى تۇرۇنساخان ئاچام يىغلىغان پېتى چىقتى. دادام بىلەن ئىككىمىز ھەيران قالدۇق. دادام تۇرۇنساخان ئاچامدىن سورىدى. ئىچىدە. تۇرۇنساخان ئاچام شۇنداق دەپ ئۆينى كۆرسەتتى. بالام، مۇشۇ يەردە تۇرۇپ تۇرغىن. دادام شۇنداق دەپ ئۆيگە كىرىپ كەتتى ۋە قاتتىق ۋارقىرىغان ئاۋاز ئاڭلاندى. ۋاي ئانام-ئەي، ئاپلا ماۋۇ ئىشنى! دادا، بىرەر ئىش بولمىغاندۇ؟ تېز سەمەت ئاكاڭغا تېلېفون قىل! ھە، ماقۇل. مەن سەمەت ئاكامغا تېلېفون قىلىپ، ھازىرلا داۋۇت ئاكامنىڭ ئۆيگە كېلىشىنى دەپ، تېلېفوننى قويدۇم ۋە دادامنىڭ يېنىغا كىرىپلا قاتتىق قورقۇپ كەتتىم. چۈنكى پەگەدە داۋۇت ئاكام ئىككى كۆزى يوق، ئېغىزى يىرتىلغان، قارنى چۇۋۇلغان، پۇت-قوللىرى نەچچە پارچە قىلىۋېتىلگەن قىپقىزىل قانغا مىلەنگەن ھالەتتە ياتاتتى. سىزگە نېمە بولدى؟ نېمىگە يىغلايسىز؟ داۋۇت قېنى؟ سەمەت ئاكام شۇنداق دېگىنىچە كىرىپ كەلدى. قاراڭ. ۋاي ئانىمەي! سەمەتكام يەردە ياتقان داۋۇتكامنىڭ جەسىتىنى كۆرۈپ، قاتتىق قورقۇپ كەتتى. ئارقىدىنلا سەمەتكام سېكرېتار ۋە ئابدۇللا باشلىققا تېلېفون قىلدى. كېيىن مېنىڭ ئۆيدە تۇرغۇم كەلمەي، سىرتقا چىقىپلا ئۆيگە كەتتىم. توققۇزىنچى قىسسە. ئۇنداق ئەمەستۇ؟ راست دەيمەن. كېيىن قانداق بولدى، ئاداش؟ مەنمۇ بىلمەيمەن، ئاداش. دادام تېخىچە ئۆيگە كەلمىدى. ئابدۇۋەلى بىلەن ئىككىمىز ئۇنىڭ سۆزىدىن جىم بولدۇق. بەلكىم ھازىر كەلگەن بولۇشى مۇمكىن. بوپتۇ، ھېلىغىچە بىر گەپ بالا. بۈگۈن تۆت بولدى غەلىتە ئىشلارنىڭ يۈز بەرگىنىگە. ئابدۇۋەلى شۇنداق دەپ قويدى. كەچقۇرۇن جۈرئەت قايتىپ كەتتى. ئابدۇۋەلى بىلەن ئىككىمىز ھويلىدا ئاسماندىكى ئاينىڭ ئەتراپنى قورشاپ تۇرغان، جىمىرلاپ تۇرغان يۇلتۇزلارغا قارىغىنىمىزچە ئولتۇردۇق. كېچىنىڭ مەيىن شامىلى يۈزلىرىمىزنى سۆيۈپ ئۆتەتتى. كاللامدا مۇشۇ تۆت كۈن ئىچىدە يۈز بەرگەن ئاشۇ سىرلىق، ۋەھىمىلىك ئىشلار كەتمەيتتى. ئۇ ئىشلارنى زادى كىم قىلغاندۇ؟ نېمىشقا شۇنداق قىلىدۇ؟ يا ئۇلاردا ئۆچ بار بولغىيمىتى؟ كاللام مۇشۇنداق چىگىش سوئاللار بىلەن تولغان ئىدى. بىز بىر سائەتتىن كۆپرەك ئولتۇرغاندىن كېيىن كىرىپ ياتتۇق. ئەتىسى ئورنۇمدىن تۇرسام، سائەت 9:30 بولغان ئىكەن. قارىسام، ئابدۇۋەلى يوق تۇراتتى. مەن يۈزۈمنى يۇيۇپ، ھويلىغا چىقتىم. ئاشخانا ئۆيگە قارىسام، ئۇ شۇ يەردىكەن. ئاداش، تۇردۇڭما؟ ھەئە، ئاداش. ھە، قايداراق ئۇخلاپسەن، ئاداش؟ ھە، شۇ ئازراق قارا باسقاننى ھېسابقا ئالمىغاندا، ھەرھالدا ياخشى ئۇخلاپتىمەن، ئاداش. سەنچۇ، قانداقراق ئۇخلاپسەن؟ مەنمۇ ياخشى ئۇخلىدىم، ئاداش. سېنى قارا باستىما؟ شۇنداق، ئۇزۇن زامانلار بولغان ئىدى قارا باسمىغىنىغا. ئاخشام قانداق بولۇپ قارا بېسىپ قالدىكىن، مەنمۇ ئۇقمىدىم، ئاداش. ھە، مۇنداق دېگىن. بەلكىم بولمىسا بەك ھېرىپ كەتكەنسەن، ئاداش. بەلكىم شۇنداقتۇ، ئاداش. مەن شۇنداق دەپ كارىۋاتتا ئولتۇردۇم. بۈگۈن سېنى بىر بېقىۋالاي. ئابدۇۋەلى شۇنداق دەپ شىرە ئۈستىگە ئىككى قاچا خۇيمەننى قويدى. قاراشتىنلا بۇ خۇيمەن بەك ئوخشىغاندەك قىلاتتى. پاھوي، سېنىڭ قولۇڭدىنمۇ مۇشۇنداق ئىشلارمۇ كېلىدۇ دېگىنە، ئاداش. بەك ئەمەس. تاماق يەپ بولغاندىن كېيىن، ئابدۇۋەلى جۈرئەتنىڭ قېشىغا بېرىش ئۈچۈن تەمشەلگەندە، تېلېفونۇم سايراپ كەتتى. ئېلىپ قارىسام، دادامكەن. ۋەي، دادا. بالام، بىزنىڭ شەھەرگە كىرىدىغان ئازراق ئىشىمىز چىقىپ قالدى. ئۆينىڭ ئاچقۇچىنى ئېرىقنىڭ يېنىدىكى چوڭ تاشنىڭ ئاستىغا قويۇپ قويدۇم. ساڭا ھازىر ئازراق پۇل ئەۋەتىپ بېرىمەن. شۇنى خەجلەپ تۇرارسەن. ھە، ماقۇل، دادا. تېلېفوننى ئەمدى قويۇشۇمغا دادام پۇل ئەۋەتىپ بەردى. بىز جۈرئەتنىڭ ئىشىك ئالدىغا بېرىپ، ئورنىمىزدا تۇرۇپلا قالدۇق. جۈرئەتنىڭ ئىشىكىدە قۇلۇپ تۇراتتى. ئۇلار قەيەرگە كەتكەندۇ ئەمدى؟ ھەرقانچە بولسىمۇ جۈرئەتكە بىرەر ئىش بولمىغاندۇ؟ ئۇنداقمۇ بولمىغاندۇ، ئاداش. بەلكىم بىرەر ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ئۆيىگە كەتكەندۇ. بەلكىم شۇنداقتۇ. ماڭە، قايتايلى، ئاداش. ھە، سەن قايتىۋېرە، ئاداش. سەنچۇ؟ سەن قەيەرگە بارىسەن؟ ئۆيگە بارىمەن، ئاداش. مۇشۇ تۇرقۇڭ بىلەنمۇ؟ ھەئە، نېمە بولدى؟ تۇرقۇم نېمە بوپتۇ؟ مىشەدە مىدىرلىماي جىم تۇرۇپ تۇر. مەن ھازىرلا كېلىمەن. نېمىشقا؟ ئەي، يىپچى خوتۇندەك سۆزلەۋەرمەي تۇر دېگەندىكىن مىشەدە جىم تۇرساڭلا بولدى. ماقۇل ئاداش، ئەنسىرىمە. مۇشۇ يەردە ھېچ يەرگە ماڭمايمەن. ئۇنىڭ ماڭا سەت قارىشىدىن سەل قورقۇپ قالدىم. 10 مىنۇتلار ئۆتكەندىن كېيىن ئابدۇۋەلى موتوسىكلىتىنى ھەيدىگەن پېتى كەلدى. چىقە. ئۇ شۇنداق دېدى. مەن ئاۋايلاپ ئۇنىڭ كەينىگە چىقتىم ۋە ئۆيگە قاراپ ماڭدۇق. يەنىلا نېمە دېگەن بىلەن دوستۇم-دە. ئاتايا مېنى دەپ شۇنچە يىراقتىن موتوسىكلىتىنى ھەيدەپ كېلىپ، مېنى ئۆيۈمگە ئاپىرىپ قويدى. مەن تاشنىڭ ئاستىدىكى ئاچقۇچنى ئېلىپ، ئىشىكنى ئېچىپ ئۆيگە كىردىم. ئاداش، ئەمسە مەن قايتاي. بىرەر ئىش بولسا تېلېفون قىل جۇمۇ. ئاداش، بىردەم ئولتۇرۇپ ماڭە. بولدى ئاداش، باشقا كۈنسى ئولتۇرۇپ كېتىمەن. ئابدۇۋەلى شۇنداق دەپ، مەن بىلەن خوشلىشىپ ئۆيىگە قاراپ ماڭدى. مەن ئۆيگە كىرىپ يېتىپلا ئۇيقۇغا كېتىپتىمەن. قاچان ئۇخلىغىنىمنى بىلمەيمەن. ئابدۇۋەلىنىڭ چاقىرىشىدىن كۆزۈمنى ئاچتىم. ئاداش، ئاداش، تۇرە ئورنۇڭدىن. مەن كېتىپ بولغۇچە ئۇيقۇغا كەتتىڭ دېگىنە سەن. شۇ يېتىپلا ئۇخلاپ قاپتىمەن، ئاداش. مەن شۇنداق دەپلا قاتتىق بىرنى ئەسنىدىم. ئابدۇۋەلىنىڭ ئاۋازى بەكمۇ سۈرلۈك چىقىۋاتاتتى. قارىسام، ئۇ ماڭا سۈرلۈك ھالدا قاراپ تۇراتتى. قايتىپ كەپسەنغۇ، ئاداش؟ ساڭا كاۋاپ ئېلىپ كەلدىم، ئاداش. قارىسام، راست دېگەندەك ئۇنىڭ قولىدا بىر قارا خالتا تۇراتتى. ھوي، ئاداش، نېمىشقا قارا خالتىغا سېلىپ ئەپ كەلدىڭ؟ يا بۇ باشقا نەرسە بولمىسا؟ ئۇ سوئالىمغا جاۋابمۇ بەرمەي، قولىدىكى خالتىنى ماڭا سۇندى. مەن ئۇنىڭ قولىدىن خالتىنى ئالدىم. ئابدۇۋەلى قولۇمدىكى خالتىنى كۆرۈپ، ماڭا سۈرلۈك قاراپ قويۇپ، گەپ-سۆز قىلمايلا، ئارقىسىغا بۇرۇلۇپلا، ناھايىتى بىر خىل مۇدھىش قەدەملەر بىلەن چىقىپ كەتتى. ھەي، ئۇنىڭغا نېمە بولغاندۇ؟ پەقەتلا ئۆزىگە ئوخشىمايلا قالدىغۇ بۇ ئاداش. تۇرقىمۇ بەكلا سۈرلۈك، ھەم ئاۋازىمۇ شۇنداق ۋەھىمىلىك چىقىۋاتىدۇ. ئۇنىڭ ئىش-ھەرىكەتلىرى بەكمۇ سىرلىق. ئۆز-ئۆزۈمگە شۇنداق دېدىم ۋە ئۇ بەرگەن خالتىنى ئۈستەلنىڭ ئۈستىگە قويۇپ، خالتىغا قارىدىميۇ، ئورنۇمدىن چاچراپلا تۇرۇپ كەتتىم. ئا! ۋاي ئانام-ئەي! خالتا ئىچىدىكى كاۋاپ بولماستىن، بەلكى بىر قانغا مىلەنگەن، يۈزىنىڭ يېرىمىنىڭ تېرىسى يوق بىر ئادەم بېشى تۇراتتى. ئۇ بۇنى نەدىن ئېلىپ كەلگەندۇ؟ ئۇنىڭغا زادى نېمە ئىش بولغاندۇ؟ ئەجەبا ئۇ؟ تۇيۇقسىز بىر قول مۈرەمنى تۇتتى. ئاستا ئارقامغا قارىدىم. لېكىن قارىغىنىمغىمۇ مىڭ پۇشايمان قىلىپمۇ ئۈلگۈردۈم. ئارقامدا بېشى يوق، ئۈستى بېشى قىزىل قانلار بىلەن بويالغان بىر باشسىز جەسەت تۇراتتى. دەل شۇ چاغدا خالتىدىكى باش يەرگە دومىلاپلا چۈشتى. بېشىمنى قايتۇرۇپ بەر! بېشىمنى قايتۇرۇپ بەر! بېشىمنى، بېشىمنى قايتۇرۇپ بەر! ئۇ باشسىز جەسەت ۋەھىمىلىك ئاۋازدا شۇنداق دېگىنىچە مېنىڭ ياقامدىن تۇتۇپ ئېگىز كۆتۈردى. ياق، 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 ياق! يەنە قارا بېسىپتۇ-دە. ئورنۇمدىن تۇرۇپ، مۇزدەك تۇرۇبىنىڭ سۈيىدە يۈزۈمنى يۇيدۇم. خېلى ئوڭشىلىپ قالغان ئىدىم. كەچقۇرۇن ئاددىي تاماق قىلىپ يەپ بولۇپ ئولتۇرسام، ئابدۇۋەلى بىلەن جۈرئەت كەلدى. كەچ بولغاندا كەپ قاپسىلەرغۇ؟ شۇ سېنى ئاچ قالمىسۇن دەپ، ئاۋۇ بازاردىكى ئەمەت مانتىپەزدىن مانتا ئېلىپ كەلدۇق. قارا سېنى ئاداش جۈرئەت. ھەرقاچان تاماق يېمىگەنسە، ئالە قىزىق يەۋال. ئابدۇۋەلى شۇنداق دەپ بىر خالتا مانتىنى سۇندى. مەن خالتىنى ئېلىپ ئۈستەلگە قويۇپ قويدۇم. ھە ئاداش، قانداقراق تۇرىسەن؟ خېلى ياخشى ئاداش. ھە، نېمە بولسا ئوڭشىلىپ قالدىڭ. ھەي ئاغىنىلەر، سىرتنى بىر ئايلىنىپ كىرسەك قانداق دەيسىلەر؟ بولىدۇ، چاتاق يوق. يۈرۈڭلار ئەمىسە. مەن شۇنداق دەپ ئورنۇمدىن تۇردۇم. دەرۋازىنى ئىچىدىن تاقاپ قويۇپ، باغ بىلەن سىرتقا چىقتۇق. بىز پاراڭلىشىپ مېڭىپ، ئېتىزلىقنى ئايلىنىپ بولدۇق. ھەتتا ھېلىقى قەبرىستانلىق، قاپاق سۆگەتنىڭ ئەتراپىنىمۇ ئايلىنىپ بولدۇق. ھە راست، ھېلىقى قوي-كالىنىڭ ئۆلتۈرۈش سەۋەبىنى تېپىپتىمۇ؟ ياق، تاپالماپتۇ. تاپالماپتۇ؟ مەن سىلەرگە دېسەم، دادامنىڭ دېيىشىچە، كەنتتىكىلەر كۆزىتىش ئاپپاراتىنى كەينىگە ياندۇرۇپ كۆرۈپتۇ. لېكىن كىشىنى ھەيران قالدۇرىدىغان ئىش يۈز بېرىپتۇ. قانداق ئىشكەن ئۇ؟ شۇنداق، قانداق ئىشكەن ئۇ؟ تېز بولە. ئابدۇۋەلى بىلەن ئىككىمىز جۈرئەتنى ئالدىراتتۇق. ئۇلار كۆزىتىش ئاپپاراتىنى كەينىگە ياندۇرۇپ كۆرگىنى شۇكى، بىر ئادەمنىڭ قوي، كالىنى ھەيدەپ، ئۇ ئېتىزلىققا ئېلىپ بارغان كۆرۈنۈشى يوق بولۇپ چىقىپتۇ. نېمە؟ ۋاي، نېمىلەرنى دەيدىغانسەن؟ ھېچنېمە يوقكەن. شۇنداق ئاداش، داداممۇ بېرىپتىكەن كەنتكە. ئەمىسە، ھېلىقى داۋۇتنىڭ جەسىتىنى قانداق قىپتۇ؟ ئۇلار ناھىيەگە تەكشۈرگىلى ئېلىپ كېتىپتۇ. تەكشۈرۈش نەتىجىسى ئىككى كۈنگە قالماي چىقىدىكەن. تۇرسۇنخان ئاچام ئېرىنىڭ ئۆلۈمىگە بەرداشلىق بېرەلمەي ساراڭ بولۇپ قاپتۇ. ئۆز-ئۆزىگە سۆزلەيدىغان ئادەم، چۈشەنگىلى بولمايدىغان گەپلەرنى دەيدىغان بولۇپ قاپتۇ. دادامدىن سورىسام شۇنداق دېدى. بىز جۈرئەتنىڭ سۆزىنى ئاڭلاپ چۆچۈپ كەتتۇق. ئاندىن بىزنىڭ بۇرۇنقى مەھەللە باشلىقىمىزنىڭ ئوغلى قاسىم بارغۇ؟ ھە، ئۇنىڭغا نېمە بوپتۇ؟ ئۇمۇ ئۆلۈپ كېتىپتىما؟ سىلەرنىڭ مەھەللىدىمۇ ئاز ئىشلار يۈز بەرمەپتۇ، ئاداش، دېدىم مەن ئەتراپقا قارىغاچ. ئارقىدىن ئابدۇۋەلى سۆز باشلىدى. ئەمىسە، قاسىم نېمە سەۋەبتىن شۇنداق بولۇپ قاپتۇ، ئاداش؟ ھە، دادامنىڭ دېيىشىچە، ئۇلارنىڭ ئۆيىنىڭ يېنىدا بىر كونا، ناھايىتى قېرى سۆگەت باركەن. قاسىم ئۇ سۆگەتنى كېسىپ قويلىرىغا سەپ بېرىپتۇ. يېرىم كېچە بولغاندا قاسىمنىڭ دادىسى ھاجەتكە چىقىپ، قايتاشىدا ئوغلىنىڭ ئۆيىدىن ناھايىتى ۋاراڭ-چۇرۇڭ ئاۋازنى ئاڭلاپ، تېزلا ئوغلىنىڭ يېنىغا كىرىپلا قاتتىق قورقۇپ كېتىپتۇ. مېڭىۋېرىپ بەك ھېرىپ كەتتىم. ئولتۇرۇپ دەپ بېرەي، ھە؟ ھە، ماقۇل، سەنمۇ دېمىگەن بولساڭ مېڭىۋېرىدىكەنمىز. مەن شۇنداق دەپ ئېتىزنىڭ بېشىدىكى سۆگەتنىڭ يېنىدا ئولتۇردۇم. گەرچە كېچە بولغان بىلەن پاقىلارنىڭ ۋە باشقا ھاشاراتلارنىڭ ئاۋازى بۇ كېچىگە ھۆسن قوشقان ئىدى. چۈنكى قاسىم ئوڭ قولىنى كېسىپ ئولتۇرغان بولۇپ، ئالدىدىكى قونچاققا گەپ قىلغىلى تۇرۇپتۇ. قاسىمنىڭ دادىسى كېچىنى كېچە دېمەي، قاسىمنى دوختۇرخانىغا ئاپىرىپتۇ. دوختۇرنىڭ دېيىشىچە، قاسىم بىر نېمىدىن قاتتىق قورقۇپ كېتىپتۇ. دوختۇرخانىدا ھەپتە داۋالانغاندىن كېيىن ئېلىپ كېتىشنى دەپتۇ. دېمەك، بۇ ئىشلارنىڭ تېگىدە بىز بىلمەيدىغان بىر سىرلىق ئىش بولۇشى مۇمكىن. توغرا دەيسەن، ئاداش ئابدۇۋەلى. بۇ ھەرگىزمۇ ئۇنداق ئاسان ئىش ئەمەس. ھە، بولدى ئاغىنىلەر، ئەمدى قايتايلىمۇ؟ سائەتمۇ بىر يەرگە بېرىپتۇ. جۈرئەتنىڭ گېپىدىن سائەتكە قارىسام، 10دىن ئاشقان ئىكەن. بىز شۇنداق قىلىپ قايتتۇق. نەچچە كۈندىن بېرى يۈز بېرىۋاتقان ئىشلارنى كۆرۈپ، سەل ئەنسىرەپ قالدىم. بىر چاغدا ئۇخلاپ قاپتىمەن. ھېلىمۇ ياخشى، بۈگۈن كېچە قار باسمىدى. شۇنداق ياخشى ئۇخلاپتىمەن. ئەزىز ئاڭلىغۇچىلار، ۋەھىمىلىك ئەسەر ئاكامنىڭ كۈندىلىك خاتىرىسىنىڭ توققۇزىنچى قىسمى مۇشۇ يەردە تاماملاندى. ياقتۇرۇپ ئاڭلىغىنىڭلارغا رەھمەت.